مختصر جو چھڑ پوون سر ساز مریندن، چھڑ پوون سر ساز مریندن، پچھتیں بھڄ آواز مریندن۔ سرمد جیویں تیݙا کم نہیں، باز اݙاریاں باز مریندن۔ ساݙا پاندیں نال نہ پاند اڑا، اساں منڈھ دیاں ماراں ڄاݨدے ہیں۔ ساݙا پاندیں نال نہ پاند اڑا، اساں منڈھ دیاں ماراں ڄاݨدے ہیں۔ اساں ڄاݨدے ہیں ہر گلشن کوں، ہر گل دیاں خاراں ڄاݨدے ہیں۔ ساکوں تیریں دی نہ نوک ݙکھا، اساں جھل تلواراں ڄاݨدے ہیں۔ اساں سرمد سئیں بے تار نیسے، کیا ہوندین تاراں ڄاݨدے ہیں۔ ہک آخری بند سئیں ہوݨیں دی نذر جو، سر ڈھیر اچیلے نیندا پئیں، سر ڈھیر اچیلے نہ کر۔ سر ڈھیر اچیلے نیندا پئیں، سر ڈھیر اچیلے نہ کر۔ اڄاں ٻلڑو ہئیں میݙا آکھیا من، پر ڈھیر اچیلے نہ کر۔ 2 غز جتلا وی نہ تھیسن، بر ڈھیر اچیلے نہ کر۔ پھر سرمد ساویں کجھ کینی، پھر ڈھیر اچیلے نہ کر۔ ٻہوں نوازش، ٻہوں شکریہ۔